الصحيح لغيره الثاني إن وجد ما يجبر ذلك القصور ككثرة الطرق فهو صحيح أيضا لكن لا لذاته. دەڵێ ئی دووەم یعنی پێشتر ئەمە گوتمان صحیحمان هەیە لذاته و لێرە صحیحێکمان هەیە لغیره. دەڵێ ئەگەر هات و هات ئەو قسوورەی کە هەبوو پڕی کردەوە وەکو ئەوەی تەریقەکانی زۆر بوو ئەو حەدیسە پێی دەگوترێ صحیح بەڵام نەک صحیح لذاته بەڵکو لغیره. ئێستا مە حەدیثێکمان هەیە ئەو حەدیسە ضعیفە هەر ضعیفە شەرتێکی نەقوستانە مەثەلەن ئیتیصالی سەنەدی نییە. ئەمە لە هەموو حەدیسێک نەمان گوت دەی پێنج شەرتی هەبی ئیتیصالی سەنەد عدالة الرواة ضبط عدم الشذوذ عدم العلة. ونیا ئەو پێنج شەرتە لە هەموو حەدیسێک مەطلوبە دەبی وجودی هەبی. باش ئێستا حەدیثێکمان هەیە ئیتیصال سەنەدی نییە کەواتە حەدیسەکە چییە؟ ضعیفە. حەدیثێکمان هەیە صحیحە هەمان معنى هەمان معنى بالضبط. ئەو حەدیسە زەعیفەی بە قوت دەکات دەیکاتە صحیح بەڵام نەک صحیح بە واسطەی خودی خۆی چونکە خودی خۆی زەعیفە بە واسطەی غەیری خۆی بوویتە صحیح. چی پێ دەڵێن؟ دەڵێن صحیح لغیره. بووی بە صحیح بەڵام نەک لەبەر خودی خۆت لەبەر غەیری خۆت. لۆیە ئەگەر حەدیثێک گوترا صحیح لغیره واتە ئیسنادی ئەو حەدیثە زەعیفە بەڵام بە واسطەی غەیری خۆی بوویتە صحیح. ئەگەنە بەس ئەو تەریقەمان هەبا کە هی خۆیتی ئەو زەعیف بوو مەزبوط نەبوو. بەڵام مادام یەکەکی دیکەمان هەیە هەمان مەعنا و هەمان مەفهوم و حەدیسەکە باس دەکا دەبیتە حەدیثێکی صحیح لغیره. الحسن لذاته وحيث لا جبران فهو الحسن لذاته. جبران يعني خوي أصلي جبر بس درين يعني كده بنيك دستي دشتي تو چای دەکەیەوە دادەنێ داری لەگە دادەنێ و هەر ڕاستی دەکەی لەوەی بەشتی نەکەی دووبارە نەشێتەوە ئەوە ئەو ڕاستکردنەکەیە. دەڵێ ئەگەر هیچ ئەوەی نەبوو مەسەلەن مە گوتمان حەدیثی حەسەن ئەوەیە کە ئەو حەدیثە خەفیفە زەبتەکەی یعنی زۆر بە قووەت نییە وەنیە تۆزە کاتە خوارێ چونکە دائما اعتبار کە لە حەدیث ئەوەمان هەیە هەر کاتێک یەک ئەوساف بڕە کەم بووە ئەمە ناوەکەی دەگۆڕین. ئێستا پێنج شەرتی لێ هاتە جێ صحیح یەک قیچ حفظی دابەزی پێی دەڵێن حەسەن بەڵام حەسەن لذاته. لۆ چونکە هیچ ئیشکالیەتی دیکەی نییە ئیسنادەکە مەزبوطە بەس ئەوەیە ضبطەکەی زۆر مەزبوط نییە ئەمە پێی دەڵێن چ؟ حەسەن لذاته. أدي الحسن لغيره وإن قامت قرينة ترجح جانب قبول ما يتوقف فيه فهو حسن أيضا لكن لا لذاته. وقدم الكلام على الصحيح لذاته لعلو رتبته. ليرة تماشاك حسن لغيره تيا همان حديث هيك ما حديثك ما هي ضعيف همان حديث ما لبرامبري هي عين المفهوم معناه دقيني بلام أوي هيك ما لبرامبركي حسن لذاته هي. يعني ضبطك زور مضبوط يا حديث حسنة أو حديث ضعيفة بواسطة حديث حسنة كده بتسي حسن لغيره. درسته؟ صحيح. وكو صحيحة كي بالضبط. يعني كو أو يعني ضعيف بلام بواسطة أتو تماشاكا بواسطة شيء بقوة دبي واسطة كد بقوة بي دبتي صحيح لذاته واسطة كد برق لخوار تربي وخوي حسن بي دبتي حسن لغيره. درسته؟ يعني أو واسطة كتو همان مفهوم معنى دقيني أجر صحيح بو حديثك أو لا دبت صحيح لغيره. أجر هات واسطة كي كبي بقوة وحديثك حسن بو دبت حسن لغيره. حديثك حسن بلام بواسطة غير خوي. درسته؟ إيه. والمراد بالعدل من له ملكة تحمله على ملازمة التقوى والمروءة. ما بس بتقوى أو تيا عدل كما دلن راوية كان دبي عدالة يعني هبي ضلوا ملكية كوايلي دكاو إنسان تقوى هبي يعني خولش دي بباريس يعني قبل بيناسي شكور بلين يعني تقوى أو إنسان خوي لا جناحي جورة باريزي لسر قسكا كانش بردوام نابي بدو جناحي قسكش دا ناكي ببردوامي فقبل دو جناحي قسكش كو أو جناحش جورة دبي وصبر صبر كابرايك مشهورة بجناحي هو أوش حديثي اللي ورنا جيري باشا يعني كابرا نوع لتقوى ولا إيماني مظبوطي هي كابرا جيراني مزقفتي بنسي لا مزقفتي إنه يجيب كاتن هناك نابت درستا كابرا فيري لترازوي بكا بلان فيري شي زور كم مثلا تدقي خو شوي واني جناح شي جورة دكا كابرا بلوريان قن ميدتشي هەردووچی هەر گوناحە بەڵام ئەوی گوناحە گچکەیە ئەوی کە زۆر گەورەیە وەنیە؟ دەی کابرا مەثەلەن لە جێیەکی حەڵقەکی لە یەکەکی دزیە خۆچ وەی دوانیە چووی دوکانی زێڕنگەری بڕی بێ. درستە هەردووکی هەر گوناحە بەڵام ئەویان گچکەیە ئەویان گەورەترە دروستە بەو شێوازە یعنی کابرا دەبی نەوعێک لە ئیمان و تەقوای هەبی حتا خۆی لە گوناحی گچکەش بپارێزی ئیستیدامەی نەبی لەسەریدا و ئەگەر شتێک عیلاقەی بە مافی خەڵکەوە بوو لۆیان بگێڕیتەوە و بیانداتەوە و پاشان مروئەتیشی هەبی مروئەتەکەش بە هەمان شێوە یعنی کەسایەتی خۆی بپارێزی ئەو ئینسانە هەموو شتێک نەکاتن کە لایەق نییە بەو ئینسانە. جا لێرە بە خۆی دەڵێ المراد بالتقوى اجتناب الأعمال السيئة من شرك أو فسق أو بدعة مەبەست لە تەقوا خۆپاراستنە لە گوناحی برین کە عیلاقەی بە شرکدا هەیە یان بە فاسق بووندا هەیە یان بە بیدعەدا هەیە ئەخە زۆر خەڵک هەیە ئەهلی بیدع و منکەرات یعنی و دوایە بابەکە دێن دەخینن ئایا کابرایەک بیدعەچی بێ حەدیسی لێ وەردەگیرێ یان نا قسەی لەسەر دەکەی یعنی نابی کابرا ئەهلی بیدعە بی ئێستا هەندێک کەسێ مەتەلەن سڕ دەزانی هەندێ شت هەیە بیدعەیە حەدیسەکەی صحیح نیە ضعیفە یان مەوزوعە یعنی ئەوە دائیمەن ئەو ئیشەی دەکا بە عەکس خۆ دین بە عینادی و بە عەکس و بەو جۆرە شتانە نابی دین بە دەلیلە دەلیلەکەش لە قورئان و سوننەیە و ئەهلی حەدیث ئەگەر کاتێک گوتیان ئەو حەدیثە صحیح نیە تو بێ وازی لێ بینی مهما ئەوەی خەڵک بۆ نمونە ئەنجامی دەدا و کەیفی خۆیتی یعنی ئێ. وضبط ضبط صدر وهو أن يثبت ما سمعه بحيث يتمكن من استحضار متى شاء وضبط كتاب وهو صيانته لديه منذ سمع فيه وصححه إلى أن يؤدي منه وقيد بالتام إشارة إلى الرتبة العليا في ذلك. لێرە تەماشا دەکەین زەبتمان هەیە زەبتی سەدر یعنی کابرا لە سینگیدا کۆی کردەوە لەبەر دەکا وەکوم ئێستا و حەدیثێک کە لەبەرتان کرد ئەوە زەبتی سەدری پێ دەرێ سا کتابەکە پێوە دەبیرەوە دەتوانی بیرەوە بەڵام کو دەزانی حفزت بە قوەتە ئەگەر هەفتەی دادێش بێ ئەوەی تەمەشا کتابت کرد گوتم برێ گوتت ئەوە مەزبوتە بەڵام ئەگە گوتم برێ نەتری کرد تاک ڕۆیی ئەوە مەعنای زەبتەکەت مەزبوت نییە ئەوە حفزی مەزبوتە تۆ نییە تەڵەبەی تەمبەر هەیە لۆ ئیمتیحانێ شتی لەبەر دەکا دوای ئیمتیحانێ هاتە دەرێ بە دوو ڕۆژ هیچی لەبیر نامێنێ لۆ هەدەفەکەی بەس لۆ ئیمتیحانێ بووە دروستە ئەوە نا ئەهلی حەدیث ئەوها نەبوون ئەوان کە حەدیثیان حفظ دەکرد حفظێکی مەزبوط بەردەوام دەیانگۆتەوە دەیانگۆتەوە هەتا دەبوو مەلەکە لە کنیان یعنی جارێکە لەو حەدیثە لە گۆتنەوەی بە هیچ شێوازێک غەڵەتیان نەدەگرت و هەش بۆ حفظی کتابەی هەبوو مەسەلەن لە خۆی لەسەر کتاب دەینووسیەوە ئەوراق دەینووسیەوە دەینووسیەوە لەوەی ئەگەر ویستی حەدیثەکەی برێتەوە لەسەر کتابەکەی دەیگۆتەوەش عەینەن نەوعێک بوو لە پاراستنی حەدیثەکە لە زایع بوون. والمتصل ما سلم إسناده من سقوط فيه بحيث يكون كل من الرجال سمع ذلك المروي من شيخه. متصلیش ئەوەیە کەوا هیچ ساقط بوونێکی نەبی واتە هیچ کەوتنێکی نەبی ئیسنادەکە لە ئەوەلی هەتا ئاخیری واتە هەموو گوێیان لەوەی سەرەوەی خۆیان ببی لە هەر جێیەک حەدیثەکە پچڕا ئەو حەدیثە پێی دەگوترێ ضعیف ئەوە حەدیثی متصلە یعنی نابی پچڕان لە ئیسنادەکەیدا هەبیتن. شەرتە بیبینی ئوستاز ڕوو بە ڕوو دانیشتبێ. بەڵێ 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 طبعا. والمعلل لغة ما فيه علة واصطلاحا ما فيه علة خفية قادحة. حەدیسی معلل دوایە دەیخینن و بابەتێکی فراوانە ئەوەیە کەوا عیلەتێکی نادیاری تێدا هەیە هەموو کەس نازانی یعنی حەدیثی معلل کەم عالمەکان قسەیان لێ کردی یعنی وەی عیلەتێکی تێدا هەیە زۆر جاری وا هەیە خەڵک نازانی عیلەتی ئەو حەدیثە چیە بەڵام ئەهلی حەدیث شارەزاییان پێ هەیە ئەوە لە حەدیثی معلل ان شاء الله زیاتر ئاماژەی پێ دەکەین یعنی عیلەتەکان زۆربەی زۆری نادیارە یعنی کەم کەسێ بزانی ئەو حەدیثە عیلەتی هەیە یعنی هەموو کەس پێی شارەزا نیە جاوە ئەبو زورعەی ڕازی هەیە ئەهلی حەدیثە زۆر شارەزایە کابرایەک چۆکنی یەک لە تەڵەبەی علم مجموعەیەک ئەحادیثی پێ گوت گوتی ئەوە صحیحە ئەوە ضعیفە ئەوە مەوقوفە ئەوە ئەسلی نییە ئەوە وایە ئەو عیلەتی حەدیثەکانە ئەویش گوتی تو دەری لە خۆتەوە ئەو قسانە دەکەی ئیشە لە خۆ نییە کاکە ئەو مەلەکەیە و ئێ گوتی کو ئەو عیلمە گوتی ناتانم فێرت کەم بەس ئەوەندە تێکەراوی حەدیث بووم بە ئێستا هەمووی ئەوهایە گوتی کو دەیسەلمێنی وەیە گوتی کو دەیسەلمێنم گوتی گوتی بڕۆکن محەممەدی کوڕی تاهیر ئیبن وارەیان پێ دەگوو ئەو سوالێ لێ بکە بڕۆکن ئەبو حاتەمیش بەس گوتی بڕۆکن ئەوانە ها ئەوانە ئەهلی حەدیثن وەکو من شارەزان گوتی بەس نەچێکن کابرایە چکە ئەهلی حەدیث نەبی بڕۆکن ئەوانە هەمان سوالی لێ بکە بزانە چ دەردەچی گوتی ئەگە وایان نەگۆ وەکی تویان نەگۆ گوتی ئەگە وایان نەگۆ مەعنە دیارە ئەو عیلمەی مە غەڵەتە گوتی باش چۆکن محەممەدی کوڕی تاهیر ئیبن وارە گوتی ئەو حەدیسە چیە گوت صحیحە عەینەن مطابقەتە وەکی جوابی داوە چۆکن ئەبو حاتەمیش ئەبو حاتەم مجموعەیەک حەدیثم هەیە بەبێ ئیتفاق ئەو حەدیثانە ئەویش هەمووی لۆگۆ. گوتیە وە سەحیحە وە زەعیفە وە مەوقوفە و مرسەلە وە ئیسنادەکەی تەواو هەمووی وەکی ئەو بوو. هاتووکنی گوتی أشهد أن هذا العلم إلهام. گوتی ئیلهام یعنی وەکو بری خوا دێختە دڵت. یعنی زۆر پێم سەیرە. باش ئێستا وەکو هەمووتان ئەوەی دەزان بابە ئەمە هەندە تێکەراوی حەدیسی بووینە. ئێستا کە حەدیسێکی لۆ من دەخینەوە گوتی ئەمن دەزانم ئەو حەدیثە. با هەموو کەس برێ پێغەمبەر فەرمیێتی صلی الله علیه وسلم دەزانم هەو نییە. ما بەوە شەش هەفت طریقی هەیە. تەواوە. هەر هەمووی تەواوە. هەفت طریقی هەیە. هەر هەفتی ضعیفە. ئەدی چییە؟ وە قسەی ابن عباسیە. ئێ کو دەزانی؟ ئێ دەزانم بەخەدە ئەوەندەی ممارەسەی یعنی طریقەکانم کردێ دەزانم ئەو حەدیثە عیلەتەکی هەیە مەرفوع نییە مەوقوفە. دروستە؟ سلام علیکم. سلام و رحمة الله. ئەو مامۆستا دانیای شەموش کەش نییە زەرە بۆ خۆتان ناقەشە لەگەر بکەن. باشە. یعنی ئەو خێر بۆ قسەیەت کردووە. ناوە چارمان کرد لەگە مامۆستا ئەیوبی. دکتۆر هاشمی دەنێرم. دکتۆر هاشم شێ؟ فەقرە شەلۆ دیاری دەکا پێیان برێ. ئێشێ ئێتو؟ ئا. ئێ وەڵا باش. ئاه ئەوە باش. هاشم نێری باش. ئا دکتۆر. گوتم ئەگە هەر ڕازی نەبوو. ئەو جارێ بەدەلمە قبوڵە بەس پاشەوەی عیوەڵیش. مامۆستا محەمەد گوتم ئەگە ئەو جارە قبوڵ نەکرد پرۆفیسۆر دکتۆر سولێمانی دەنێرم. خوا کەریمە کاکە ببورن بەخوا ئەوە لۆیەوە دەرێ کاکەوە لەگە مامەسە شێرزادی بە حساب سەفەرێکمان ئەم گوتم کاکە بەس شەمووی دامەنێ گوتی دام نایە گوتم کاکە ئەخە من ناتانم بیم گوتی عایدی چێ بدەوی جا تەلەفۆنم کرد گوتی چیە گوتم ها قسەی لەگە بکە ئەو کابرایە وڵای دی قسەی لەگە کرد ئیحراج بوو گوتی باشە مە تەرتیبەشی دەکەین جا هاتێ تۆرەی خۆی بکاتەوە. باشە ئەوە گوتمان ئەبو زرعە گوتی کە کابرا هاتوکنی أشهد أن هذا العلم إلهام. يعني علتي حديث أوها يعني علتێکی هەیە خەڵک لێی نازانی بەڵام ئەهلی حەدیث شارەزایە. یعنی ئێستا مە کتابێکمان هەیە لە علل الحديث. 4100 قسوور حەدیثی تێدا هی ئیمامی دارەقوتنیە. هەر هەمووی قسە لەسەر علەتی حەدیث دەکا. یعنی 14 مجلد دوو مجلد فهرس لێتەرە کە برێ 12 مجلد. ئیمامی ذەهەبی دەڵێ ئەوی ئەو کتابەی بخینتەوە سەری سوڕ دەمینێ. ئەو پیاوە ئەوە مشتەی لەکوێ زانیە؟ یعنی ئەوەندە بەقوەتە. یعنی تەڵەبە دێ دانیشتونە لە 4100 حەدیث بە مدەشی زۆر لە مامۆستای دەپرسن ئەویش ئەوها لە حفظی خۆی جواب دەداتەوە. هەر هەموو طریقی حەدیثەکانیشان لۆ دەرێ. هەر هەموو عیلەتەکانیش بەیان دەکا. هی 4100 قسوور حەدیث. یعنی ئێستا تو تەماشا دەکەی باشە و کابرایە کو یعنی کو یعنی فەرموو هەتا ئەمن ماویم کەس ناتانی درۆی بەسەر پێغەمبەریەوە بکا صلی الله علیه وسلم. یان فەرموو لۆ دەیگو لەبەرەوەی هەموو حەدیثێکی شارەزا. هەر حەدیثەکە پێ برێ نظام صحیح یان نا. ئێ تو حسابی خۆت کە. 4000 حەدیث کە عیلەتی هەبی لەبەر گۆتیتی. یعنی لە حفظیەوە. لۆی ئێستا تەماشا دەکەی تەڵەبەی علم هەر تاقەتی نییە کتابەکەی بخینتەوە کەچی ئەو هەمووی لەبەر گۆتیتن تەڵەبەش نووسیتیانەوە. باشە 12 مجلد کە هەر مجلدی لە 300 لاپەڕی کەمتر نییە زیاترە. باشە کەواتە ئێستا هیمەتی طالب علم گەلە زەعیف بووە نییە؟ ئێ ئەوە مە خەریکم بەس تێ بگەیم بزانین عیلەتی حەدیثی چییە ئەو لە کوێن دەرهاتووە بزانە. یعنی ئەو هەموو هەزار حەدیثەی عن ظهر القلب حفظ بووە. ئەوجا حەدیثیشی تێدایە مەسەلەن پێنج لاپەڕە شەش لاپەڕە بەس ڕیوایەتەکانی گوتیە. ئەو حەدیثە ما رواه أبو سفيان عن فلان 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 فلان. إيه أو روايات فلان أو روايات فلان أو روايات فلان. أو زد هذه الروايات كان هم ضعيفة أو حديثة مرسلة أصلا. كيف بموقوفي نهاتية بمرفوعي هاتية هم ضعيفة هم مرسلة كصحيحة كلا فلان كسية. طلبها هم نسيته. درسته لقى قسي ما مستايش عن ظهر القلب قسي لك دي. بهر أو حديث معلل استني سطر أو هاجتكوكي أو هانية. أو وكو أم بداية أو علمك بس مدخلك لو فيربون لو ناو إيران شارزادة بن إن شاء الله. والشاذ المنفرد واصطلاحا ما يخالف فيه الراوي من هو أرجح منه وله تفسير آخر سيأتي. حديث الشاذ اجتاردي في مقوتن وازار مقوتوان أويكوا ثقيك مخالفي ثقات دكا حديثك في دلين شاذ. ما شافت ئەگەر کابرا بەخۆی ثیقە نەبوو مخالفەی ثیقاتی کرد حەدیثەکەی دەبتە چ؟ منکەر. منکەر. یعنی ئێستا کابرا شاذ ئەوەیە ثیقەیەک مخالفەی ثیقات دەکا کۆمەڵێک ثیقات حەدیثەکە دەبتە شاذ. ئەدی ئەگەر کابرا بەخۆی ثیقە نەبوو حەدیثەکەی دەبتە منکەر. یعنی ناڵم هەر وەصفەک لە حەدیثیدا کەم دەکەی و ناوەکی لۆ زیاد دەکەی. دەیکەینە ناوێکی. باش. قوله وخبر الآحاد كالجنس وباقي القيود كالفصل واتە یەعنی خەبەری ئاحاد وەکو جنس وە وەکو ئەسڵەکە وایە و باقی ئەوانی دیکە وەچی فەرع وانە یەعنی هەمووی لێ دەرچووە مەسەلەن کە دەرێی ئاحاد کۆمەرێک شتی دەگرتەوە بەڵام فەرعەکانی چییە مەسەلەن حەدیثی ئاحاد صحیحە گرتەوە ضعیفە دەگرتەوە بە هەموو ئەقسامەکانی حەسەنی دەگرتەوە هەمووی داخلی ناو مەوزوع دەبن. وقوله بنقل عدل احتراز عما ينقله غير العدل کە دەڵێ عەدالەتیان هەبی یەعنی مەبەست پێی ئەوەیە کە غەیری ئەو عادل حديث قبول نییە. قوله هو يسمى فصلا يتوسط بين المبتدأ والخبر يؤذن بأن ما بعده خبر عما قبله وليس بنعت له دەڵێ ئەو حەدیسی صحیح لذاتیە وەکو برێن تەوەسوتێکە لە مابینی مبتدا و خەبەر و شتێکی ئەوەیە بڵێم بۆ نمونە ئێستا من پێتان دەڵێم هەندێک شت هەیە ما بعدەکەی جاری وا هەیە دەبتە خەبەر لە بۆ ما قبلی لە بۆ پێشە خۆی مەسەر ئێستا تۆ گە بڵێی لە قواعد لغەی عەرەبی برێ زەید الفاضل زەید پیاوەش چاکە دەکرێ برێن ئەو خەبەرە دەشکرێ برێن هێشتا خەبەر نەهاتیە هێشتا نەهاتیە ئەدی چیە؟ زید الفاضل حاضر زەیدی پیاوچاک ئامادەیە حاضرەکە بکەین بە خەبەری دروستە ئەوەش بە هەمان شێوە کە دەڵێن حەدیسی صحیح لذاته ئەوە حەدیسێکە یعنی نەک بڵێن بۆ نمونە بەس سیفەتێکە لە بۆ حەدیث صحیح لذاته وإنما هو ئەو کەسە هەر لە خودی خۆیەوە حەدیثەکەی کە دەرێن صحیحە یەعنی متعلق نیە بە هیچ شتێکەوە. مراتب صحيح وتتفاوت رتبه أي صحيح بحسب تفاوت هذه الأوصاف المقتضية للتصحيح القوة فإنها لما كان مفيدة لغلبة الظن الذي عليه مدار الصحة اقتضت أن يكون لها درجات بعضها فوق بعض بحسب الأمور المقوية. حەدیثی صحیح کۆمەڵێک دەرەجاتی هەیە یانی هەندێک لە هەندێکی بەرزترە یانی هەمووی لە یەک مستەوا نییە کە گوتمان صحیح و تەواو نا بەقوەترمان هەیە دەڵێ چ وإذا كان كذلك فما تكون رواة في الدرجة العليا من العدالة والضبط وسائر الصفات التي توجب الترجيح كان أصح مما دونه ئەوەی کەوا لە دەرەجەیەکی بەرزە لە عەدالە و ضبط و لە تەواوی سیفەتەکانی دی ئەوە ئەسەحترە و بەقوەترە لە ئەوانی دیکەدا. ئێستا ئەمە مەسەلەن حەدیثی صەحیحمان هەیە بەس ئەسەحیشمان هەیە، ئەسەح بەقوەترە لە صەحیحی. یعنی ئێستا چەند حەدیث ڕجالەکانی کەمتر بی زۆر جاری وا هەیە ثیقەتر بن ضبطیان بەقوەتر بی حەدیثەکە صحەتی زیاتر دەبی. بەقوەتر و بەهێزتر دەبی. باشە مەثەلەن ئێستا چمان لۆ دێنی؟ دەرێ فمن الرتب العليا في ذلك ما أطلق عليه بعض الأئمة أنه أصح الأسانيد كالزهري عن سالم بن عبد الله بن عمر عن أبيه حديثێک ئیمامی زهری لە سالمی کوڕی عەبدوڵڵا ئەویش لە بابی ئەویش لە پێغەمبەری صلی الله عليه وسلم یعنی ئەوە أصح الأسانيد چونکە سەنەدەکە کورتە زوو دەگاتە پێغەمبەری صلی الله عليه وسلم و ئەوانەی ڕیوایەتشیان کردیە ئەو پەڕی جێی متمانە و حفظ و عەدالەت بووینە جا ئەوانە هەر دەخینمەوە چونکە کورتە، وکمحمد بن سیرین عن عبیدە بن عمرو السلمانی عن علی، وکابراهیم النخعی عن علقمە عن ابن مسعود، ودونها لە خوارتر فی الرتبە کروایە برید بن عبداللە بن ابی بریدە عن جده عن ابیه عن ابی موسی، وکحماد بن سلمە عن ثابت عن انس، ودونها في الرتبة كسهيل بن أبي صالح عن أبيه عن أبي هريرة وكعلاء بن عبد الرحمن عن أبيه عن أبي هريرة. ئێ فإن الجميع يشملهم ئەوانە هەموویش چ شمولیان دەکا اسم العدالة والضبط إلا أن للمرتبة الأولى فيهم من الصفات المرجحة ما يقتضي تقديم روایاتهم على التي تليها یەعنی ئەوانەی یەکەم گۆتمان ئەوان زۆر بەقوەترن لە دوای وان ئەوان لە دوای وای ئەوانی دیکە کە ناومان هینان لۆی ڕوتبەمان لە ئی یەکەمیان دانایە. وفي التي تليها من قوة الضبط ما يقتضي تقديمه على الثالثة وهي الثالثة مقدمة على رواية من يعد ما ينفرد به حسنا كمحمد بن إسحاق عن عاصم بن عمر بن قتادة عن جابر وعمرو بن شعيب عن أبيه عن جده وقس على هذه المراتب ما يشبهها. والمرتبة الأولى هي التي أطلق عليها بعض الأئمة أنها أصح الأسانيد والمعتمد عدم الإطلاق لترجمة معينة منها ئەوەیە کە گوتمان دەڵێ أصح الأسانيد ئێستا ئەگەڕێمەوە سەری شتێکتان پێ دەڵێم نعم يستفاد من مجموع ما أطلق عليه الأئمة ذلك أرجحيته على ما لم يكن يطلقوه هەندێک کە پێیان گوتراوە أصح الأسانيد بەقوەترن لەوانی دیکە. ويلتحق بهذا التفاضل ما اتفق الشيخان على تخريجه بالنسبة إلى ما انفرد به أحدهما وما انفرد به البخاري بالنسبة إلى ما انفرد به مسلم لاتفاق العلماء بعدهما على تلقي كتابيهما بالقبول واختلاف بعضهم في أيهما أرجح فما اتفقا عليه أرجح من هذه الحيثية مما لم يتفقا عليه. ئێ لێرە تەماشاکە با شتێک لە بۆ بنووسم لەوەی وازح بی لەکند وازح. زۆر عولەما ئیعتیمادی دەکەنە سەری ئەو جۆرە حەدیثە ئەو جۆرە حەدیثە هەم ئیسنادی ڕیجالەکانی کورتە هەم نەفەرەکانی زۆر جێی ثیقەنە مەثەلەن لە ئیمامی مالیک ئەگەر تەماشا بکەی حەدیثمان ئەوها هەیە مالک ئێ عن نافع عن ابن عمر عن النبي. تەماشا ئەو ئەو ئیسنادەی کە ئیمامی مالیک حفظ عەدالەت هەموو شتێک مەزبوتە وەنیە ئەوە لە ئەوائلی ڕیجالەکانە زۆر بەقوەتە نافع کێیە نافع معەدەل لەگە ئیبن عومەری بووە پەروەردەی دەستی عەبدوڵای کوڕی عومەری بووە بە بەردەوام لەگەری بووە یەکە لە ڕیجالە هەرە ثیقاتەکان یانی نەک بڵێم ثیقات بووە حیفزی زۆر بە قووەت بووە مەزبوط بووە ئەیوەش تەواو ئەدی ئیبن عومەر کێیە ئەصحابەی پێغەمبەرە صلی الله علیه وسلم تەواو یعنی ڕجالی ئیسنادەکە ئەوەندێ ئێستا لۆ پێی دەرێن ئەمە مەسەلەن ئەصح الاسانید لەبەر ئێستا تەماشا دەکەی مالک حەدیثەکەی بەس ئەو پیاوە لەو بەینەی هەیە لە بەینی ئیمام مالک و لە بەینی سەحابە یەک نەفەر هەیە پێی دەرێن نافع کە حەدیثەکەی زۆر بەقوەتە ئێ ئەو حەدیثە گەلێ بەقوەترە لە حەدیثە چێت و حەفت هەشت نەفەر لێرە ڕیوایەتیان کردی هەتا دەگاتە پێغەمبەری صلی الله علیه وسلم. ئەخە ئی ئیمامی تەبەرانی مەسەلەن ئێستا حەدیثێکی ڕیوایەت دەکا لۆ دەرێ مەسەلەن معجەمی تەبەرانی حەدیثی ضعیف زیاتر تێدایە بەینەما لە موەتەئی ئیمام مالک یەک حەدیثی ضعیف نییە ئەوەی هەشە علماء دیتیتیانەوە لە ڕێی دیکە بوویتە صحیح لغیره یان حسن لغیره باشە ئەدی لۆ لە تەبەرانی ئۆندە زۆرە؟ کاکە تەبەرانی بە خۆی 360 هیجری وەفاتی کردیە دەزانی بە چەند کەسی دەگاتەوە پێغەمبەری صلی الله علیه وسلم جاری وا هەیە بە هەشت کەسی دەگاتەوی ئێ تۆ هەشت کەسان تەحقیق کە شتا خژەکی ئیمام مالک و نافع نینە مشکلت لۆ دەبی یان نا دەبی بە دوو هەموو ڕجالەکان دابگەڕێی ئێ ئەوە دەبتە ئەصح الاسانید ئەو ئەگەر صحیحیش بی نابتە ئەصح دەبتە صحیح دروستە؟ وابزانم فکرەکە وازحە کە هەندێک حەدیث هەیە پێی دەڵێن ئەصح الاسانید آه یعنی کورتە ڕێگایەکە و ڕجالەکانیش هەموو صحیحن یعنی زۆر بەقوەتن یعنی ئێستا کەس ناتوانێت بێتە ئەو ڕیوایەتەی مەسەلەن ضعیف یان شتێکی وا لەبەرئەوەی تەحقیقەکەی لەسەر یەک نەفەری دەکرێت نافع حەزەکەی سەد حەدیسی ڕیوایەت کردبێ هەر سەد حەدیسەکە صحیحە دروستە؟ لەبەرئەوەی لە ضبط و لە حفظ و لەوانە دەرەجە یەک بووە و پەروەردەی دەستی عەبدوڵڵای کوڕی عومەریش بە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ. وازحە و نییە ئەوە؟ المفاضلە بین الصحیحین ئێستا زۆر جار ئەو قسەمان لۆ دروستە بێ خۆی دائیمەن گوێمان لێ بووە دەرێن بوخاری و موسلیم بوخاری ئەصح کتابە.